أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ص سين قال. دوبارہ پڑھیں۔ بسم الله الرحمن الرحيم. ص سين صاد. تا اور سین میں کیا فرق ہے؟ صا صا کو صا کو نرمی سے پڑھنا ہے. سین کو ہوں سین کو باریک پڑھنا ہے. صاد کو موٹا نہیں، پڑھنا ہے. تا اور سین میں کیا فرق ہے؟ آ کو تا کو نرم کر کے پڑھنا ہے اور سین کو سختی کر کے اور موٹا کر کے. دوبارہ پڑھ کے سنائیں۔ بسم اللہ الرحمن الرحیم. صا سین صاد. صراط الذین پڑھیں، اہدنا الصراط المستقیم پڑھیں۔ اهدنا الصراط المستقيم. یہاں صاد کو سیرا موٹا پڑھیں گے باریک؟ موٹا. موٹا کر کے اهدنا سناؤ۔ اهدنا الصراط المستقيم. صراط الذين موٹا موٹا أنعمت. صراط اہدنا اهدنا الصراط المستقیم۔ اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت موٹا عليهم. موٹا نہیں ہو رہا۔ صراط صراط الذين أنعمت عليهم. شاباش۔ آگے جو پچھلے حروف سنائے پہلے شروع سے۔ تا قا قاف كاف ها ها دوبارہ پڑھیں۔ عين ہاں ها ہاں دوبارہ۔ ها ها عين همزة صا سين صاد. شاباش۔ آگے جو حروف آ رہے وہ کون کون سے ہیں؟ ذا زال ظا ضاد. زال اور زا کے اندر کیا فرق ہے بیٹا؟ زال نرمی سے پڑھنا ہے. ذا سختی سے پڑھنا ہے. شاباش۔ اور زا و میں کیا فرق ہے؟ ذا ظا جی دونوں کو سخت. نہیں، زا اور ضا میں فرق یہ ہے کہ زا کو سختی کے ساتھ پڑھنا ذا ہے اور کو ضا کو سختی سے پڑھنا ہے. ظا کو نرمی سے پڑھنا ہے. اور موٹا کر کے بھی پڑھنا ہے۔ جی
ठीक है। ठीक और है। और ज़ात के अंदर फर्क ये है कि ज़ा नरमी से पढ़ा जाएगा और ज़ात के अंदर सख्ती होगी। ठीक है। ठीक है। पढ़िए। ज़ाल। जाल। जाल नहीं करना, अगर जाल कर दिए तो ये जा बन जाएगा। जाल जाल नरमी से। अऊज़ु। जाल। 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 ज। जा। ज। जा। ज। जा। वो। वा। वो। वा। वो। वा। वो। वा। ضاد. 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 जी। ذال. زال. ز. ذا. ز. ذا. ظا. ظا. ضاد. ضاد. أعوذ. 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 لينبذن. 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 أزواجا. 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 أنقض ظهرك. أنقذ ظهرك. أنقض ظهرك. أنقذ ظهرك. मोटा करे मोटा। أنقض ظهرك. أنقذ ظهرك. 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 अब शुरू से पढ़िए। تا. تا. قا. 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 التي تطلع. التي تطلع. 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 طا.
قل أعوذ قل أعوذ قل قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. فلق. فلق. ها ها. ها ها. ها ها. ها ها. عين عين. همزة همزة. ثاء فا. سين سين. صاد صاد. ذال زال. زاء ز. ظا ظا. ضاد ضاد.